السلام علیکم فرینڈس، دی پنجاب ٹی وی پر آپ سب کو خوش آمدید۔ امید ہے آپ سب خیریت سے ہوں گے۔ دوستو، آگے بڑھنے سے پہلے ہمارے اس چینل دی پنجاب ٹی وی کو سبسکرائب کریں اور بیل کے بٹن کو ضرور پریس کیجیے گا تاکہ آنے والی نئی ویڈیوز کے نوٹیفیکیشن آپ کو آسانی کے ساتھ موصول ہو سکیں۔ چلو انشاءاللہ آگے سٹارٹ کرتے ہیں سبق۔ بسم اللہ الرحمن الرحیم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون بسم اللہ الرحمن الرحیم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول بسم اللہ الرحمن الرحیم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة